السلام عليكم الاخوان، بونجور ا توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صارت العاده باش تشوفوا الكينتي نتاع غدا سامدي لو 29 ماي 2021 يكون في رينيون ان كورس 3. دونك اون غاني سواسي 2150 متر، 67000 ديال الاورو، 14 بارطون. دونك قبل ما نبداو الكينتي تاعنا تاع غدا نشوفو ديال البارح، لان ديال اليوم راه باقي يلا الوحده وثلث. دونك بالنسبه لتاع البارح جانا بين اوتسايدر توكاري اتونسيون. دونك 9 جا، 13 جا، 6 و11 جاو اي 10 من اتونسيون. هذا راه كان نو بارطون الواحد. بزاف ديال الناس اللي كتبوا لي دي ميساج قدروا يشدوا البونيسات نتاعهم، دونك بصحة ليهم وهنيئا لهم صحاب البونيس 4 صحاب البونيس 3. بالنسبه لجروب اونلي كينتي فيب، هنيئا الدري نتاع الجديده بالكينتي نتاعو والبونيسات ديالو في الطويل. هذا بالنسبه للعب نتاع البارح. راه حنا كنحطوا لكم اللعب بالنسبه اللي كيسمع الفيديو كله كيقدر يستافد ويقدر يتخلص. اللي ما كيسمعش الفيديو كله وكيجي الاخر نتاع الفيديو وياخد، راه قليل فاش غادي يتخلص. غير ملي نحطوهم هنا في الوالا راه غادي يتخلص، ملي نحطوهم هنا وندويو عليهم مزيان راه ما غادي يدير والو. بالنسبه للجمليات نتاعنا البارح، شتينا هاد الجيملي هذا هو باقي قاع متخلص فيه 6 كرينيون ان كورس ان، و شدينا هاد الجيملي هذا مالغري ما وركناش عليه بزاف. دونك رينيون 4 كورس ان 8 3. هادو بالنسبه للجيمليات. دونك هادشي اللي كاين. On commence notre quintet de demain avec le numéro 1 Bep Am. Donc c'est Bep Am différé des 4. L'entraîneur Alexei Abrevard, l'entraîneur LCL Abrevard, le driver Alexei Abrevard, en garde de 10 ans, différé des 4. Donc بالنسبة لهاد لونغر كيبقى خاسر مع 6، donc automatiquement راه c'est mort. Et on continue avec le numéro 2 Conchitana Genio. Donc la famille Genio 0 distancé 7ème, 2ème la musique نتاعو. L'entraîneur derrière le même entraîneur, le même driver. Donc كيبقى خاسر مع الكات ورابح الويت والكاتورز. وغادي نحطو لكم هناك attention. Le numéro 2 c'est pour attention. Et on continue avec le numéro 3. Et voilà de Mousse. Donc l'entraîneur Sébastien Garato, le driver Eric Raffin, différé des 4 mâles de 3 ans, distancé 3ème في la musique نتاعو من بعد لا رونطري. هنا كيبقى غالبو 10 بوحدو ورابح هو الويت 5 اي 13. دونك بور موا غادي ناخدو لكم هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 4, c'est Derby des dollars. Donc l'entraîneur Sébastien Roger, le driver David Thomas, différé des 4 mal de 8 ans, كتبقى عنده 8ème, 2ème, 5ème في المونتي, 2ème في المونتي. Donc pour moi خاسر مع 5 وغالب الجوج، مالغري هاديك الغلبة اللي غالب الجوج راه ماشي في لا ديستانس ديال لوتوستار، مي سي مور. Et on continue avec le numéro 5, c'est Equinox GL. Donc l'entraîneur d'Ersois, le driver Mathieu Abrevard, différé des 4 mâles de 7 ans. Sprint de 2ème, 6ème, distancé, 3ème, 2ème et distancé la musique نتاعو. Donc pour moi 5 راه خاسر مع 10 3 8 وغالب ال 4 و 7 et 13. ميمكنش تجي وتقتلو في خطرة، راه الا ما ديستانساش غدا il peut faire l'arrivée ديالو. دونك غادي ناخدو لكم هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 6, c'est
Hall, Lota, Love. Donc l'entraîneur Philippe Dogard, le même entraîneur, le même driver, qui a déféré des 4 en garde 8 ans. كتبقى عنده premier, deuxième, troisième, premier, quatrième في لا ميزيك نتاعو. دونك عاود كيعشق يدير لاريفي نتاعو من بين الخيول اللي رابح عندنا ال1 وال8 وال14. دونك بور موا لو نيميرو 6 سي ان فافوري صحيح. Et on continue avec le numéro 7, c'est Carnaval de Vivi, l'entraîneur de Val d'Estaing, le même entraîneur, le même driver, qui peut déférer des 4 en garde de 9 ans, premier, deuxième, troisième, cinquième, sixième, septième, premier, troisième, premier et premier. Donc بالنسبة لي هاد العاود تا هو كيعشق يدير لاريفي نتاعو. دونك وكيبقى خاسر مع 5 8 2 اللي حطيناه في اتونسيون ورابح 13 14 4. دونك بالنسبه لي هاد السبعه مسافه لوتوستار غدا كاول مره غادي يديرها راه مالغري هما عطينيو لكم فافوري بور مو انا غادي ناخدو كطوكار لو نيميرو 7 مالغري هما غيعطيوه فافوري. هذا بالنسبه للكوتاج نتاعي انا. Et on continue avec le numéro 8, c'est Dacia. Donc l'entraîneur Rolt, le driver les bourgeois, femelle de 4 ans, distancé, quatrième, deuxième, quatrième, distancé, sixième et troisième. Donc pour moi Dacia واحد العود لي femelle عفوا اللي تحسنات مزيان. هنا كتبقى خاسرة مال 10 و 3 و 6 بوحدهم. دونك بور موا ما غاديش نجي نقتلها في خطرة وغادي ناخدها لكم هنا Tokara, le numéro 8. Et on continue avec le numéro 9, c'est Saidat Again, l'entraîneur Gop, le driver Lagadec, déféré des 4, en garde 10 ans. Donc كتبقى عنده 0 4ème 3ème و 1 7ème في المونتي. هنا بالنسبه لي هاد العود كبراني اول مره غيجري مع هاد الكاتيجوري تاع كينتي تاع غدا. مي راه لونطرينور ديالو صراحه كيبقى مزيان وغادي ناخدو لكم هنا كاوتسايدر. لو نيميرو 9 c'est un outsider pour moi. Et on continue avec le numéro 10, c'est Danger de Vif. Donc l'entraîneur c'est Thomas, le driver même en garde 8 ans كيبقى déféré des 4 عنده 4ème 2ème 5ème 0 premier في لا ميزيك نتاعو. دونك بور موا هنا رابح 3 6 8 5 13 et 12. غدا ما يمكنش تجي وتقتلو وغادي ناخدو لكم هنا كفافوري. Donc le numéro 10 c'est un favori pour moi. Et on continue avec le numéro 11, c'est Charlie de Lonay, l'entraîneur David LM, le driver Locano, en garde de 9 ans, un 2-0 8ème, premier 9ème في لا ميزيك نتاعو من بعد لا رونطري. بور مو هاد العود اول مره غادي يجري مع هاد الكاتيجوري نتاع الكينتيت غدا. مي مسافه لوتوستار ما لقيتهاش عنده. دونك اضطريت باش فضلت تعود عليه من هاد البرانيين وهو نقتلو. اللي بغى يخسر عليه 12 درهم يخسرها. دونك عاود براني كيقدر يدير مفاجأة. Et on continue avec le numéro 12, c'est Vincent Ferme, l'entraîneur Desmet, le driver Jean-Michel Bazar. Donc on garde 7 ans, déféré des 4, distancé, 6ème, 2ème, premier et distancé في لا ميزيك نتاعو. pour moi 12 كيبقى غالبو 10 بوحدو. دونك ما تقدرش تجي وتقتلو وغادي ناخدو لكم هنا كفافوري. Et on continue avec le numéro 13, c'est Candida d'Orteg. Donc l'entraîneur Gapopo, le même entraîneur, le même driver. pour moi هذا كيبقى خاسر مع مجموعة الخيول منهم 7 10 6 5 و 8. Donc automatiquement راه c'est mort. Et on continue, notre quintet est terminé avec le numéro 14, c'est
belle émotion. Donc l'entraîneur Rénal Bollard, le driver Jean-Philippe Monclin, femelle de 10 ans, il n'est pas déféré. Donc quatrième, huitième distance et cinquième, quatrième, premier في la musique نتاعها. بور موا راها خاسرة مع 7-6-8. دونك عاود جاي واكل العصا. مي هاد بيه ايموسيون راه شحال ما ضرب عاود لي تخسر عليه 12 درهم وما تفوتاش. وغادي ناخدو لكم هنا اتونسيون تاع جوج. دونك لو نيميرو 14 سي بور اتونسيون. هكا نكونو ختمنا الكينتي ديالنا وتيرمينينا 8 نوامبر بين فافوري اوتسايدر توكار. بالنسبه ليا غدا راه ما يخرجش بين هاد فافوري اوتسايدر توكار. هاد الجوج اللي في اتونسيون لوح عليهم 12 درهم تقدر كاع تقتلهم في خطره. دونك اللي كيسمع الفيديو كله راه سمعنا اشنو قلنا، اللي ما كيسمعش راه خليه يتلف شويه مع هاد النويمرات. هكا نكونو تيرمينينا الكينتي ديالنا ب 16 12 كفافوري، 3 9 5 كاوتسايدر، 7 8 كتوكار وجوج 14 في اتونسيون. بوغ لي زيترونجي على كوتي فافوري سي 6 10 12، على كوتي اوتسايدر 3 9 5، على كوتي توكار 7 8 اي اتونسيون لو نيميرو 2 اي 14. هكا غادي نقول لكم الاخوان حنا ختمنا الكينتي ديالنا وساليناه. ما تنساوش لي لايك الاعجابات الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شانس ا توس اي ميرسي. كان معكم جروب اون لي كينتي فيب. الله يعاونكم الاخوان.